ایݙے ہی میں لکیساں۔ مطلب عوام پئی ݙیکھ گھنے۔ ہاں، وت ویور اگر تساں وی کہیں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد عبداللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عبداللہ ولاگ۔ ویور اس ٹائم اساں کھڑے ہیں اپݨے ملیر دی دکان تے۔ اے میرا ٻیا ملیر کھڑے وے، ملک حسنین، جگہ بدمعاش ہے وے۔ ملیر، اڄ کیا کیتا وے؟ اڄ سئیں ویندے پئے ہیں پچ بݨاوݨ۔ اچھا۔ پچھے میچ کھیݙسوں۔ اچھا۔ پچ کیتا ہے؟ اے میلے دا پچ تے نہیں؟ کرکٹ دا میلہ آندا پئے۔ میلے واسطے؟ جی ہاں، جی ہاں۔ ویور اے ٻہوں وݙی خوشخبری ہے کہ ساݙی وستی دے نال میلہ لڳدا پئے۔ اونویں تاں ݙوجھا سال ہے ہݨ لڳدا کھڑے، لیکن ہݨ ڈیٹ نیڑے آ ڳئی۔ اڄ ملیر میرا چوری ککڑ وی پکڑے کھڑے ہوئے۔ میری نہیں، میں ہمسائے دی ہے تو او پکڑ کے دے والی۔ اچھا، ملیر ہݨ لکیسیں کیویں؟ ایݙے ہی میں لکیساں۔ مطلب عوام پئی ݙیکھ گھنے۔ ہاں، وت ویور اگر تساں وی کہیں لکاوݨی ہووے تاں ایویں لکائے۔ تساں وی کتھے چوری کرݨ ونڄو تاں ایویں ہی چوری کر کے لکاوݨی ہوندی ہووے۔ ݙیکھ گھنو۔ ݙیکھو۔ ویور اساں ویندے پئے ہیں اڄ پچ تے پاݨی مارݨ، کیوں جو پچ تاں تیار تھیا پئے لیکن کچا ہے تے او ددڑ اݙسی، ہیں وجہ توں اساں پاݨی مارݨ ویندے پئے ہیں۔ اے ٹینکی ہے جیندے تے اساں پاݨی بھری کھڑے ہیں۔ پاݨی بھر کے تے ہݨ موٹر سائیکل سکھی آندے ہیں، موٹر سائیکل تے رکھ تے ایکوں چا ڄلدے ہیں، تہاکوں پچ وی ݙکھیندے ہیں کہ کیجھیاں پچ ہے، کتھاں بݨائی کھڑے ہیں۔ ارے موٹر سائیکل آ ڳئے، اساں سکھی ویندے ہیں موٹر سائیکل، ہݨ پاݨی لݙیندے ہیں، پاݨی لݙ کے تے ول چا ڄلدے ہیں۔ توں ٻہہ موٹر سائیکل تے ٻہہ، اڄ رکھے نے۔ ویور ہک ہتھ وچ موبائل ہے تے ٻئے ہتھ نال تے کپی رکھی ہے، ݙیکھو۔ ہݨ سیٹنگ تھی ڳئی، ڄلدے پئے ہیں۔ ڄل کاکا۔ ویور اساں موٹر سائیکل تے ہیں تے اے ملیر میرا اے ٹردا آندا پئے۔ کیوں جو ساݙے موٹر سائیکل تے جا کائنا ہئی، کپی ہے۔ اڳوں بندہ ٻیٹھے پیا، میں ٻیٹھا پیا۔ اے ساݙا جوان بھڄدا ہوندے، ݙیکھو۔ فائنلی ویور، اساں ہݨ پہنچ آئے ہیں جتھاں پچ بݨیا پئی۔ اے ہائے ہائے ہائے، حالی تاں کھݙیاں دی جا تے ہوندے ہیں، میں پہنچ جانا ہے جتھاں پچ ہے۔ پچھوں تہاکوں جالی نظر آندیاں پیاں ہوسن، اے ساݙے قبرستان دا جالی ہن۔ تہاکوں پتہ وی ہوسی کہ میلہ جتھاں وی لڳدے تاں او کہیں پیر دے دربار دے نال لڳدے، تے اتھاں دربار وی ہے، او وی تہاکوں ݙکھیندے ہیں ہݨ۔ سنگت ݙیکھو، اے ہک ملیر پاݨی کپی چوں کڈھیندا کھڑے تے ٻیا کپی کوں پکڑی کھڑے۔ اے ہݨ پاݨی مریندا پئے۔ آئے ہائے ہائے ہائے، کیا سٹائل ہے میرا ملیر دا پاݨی مارݨ دا۔ آئے ہائے۔ ملیر ویسے سوہݨا لڳدا ودے۔ ݙیکھ گھن۔ میچ نہ کھیݙسوں بھولا۔ میچ نہ کھیݙسوں، توں سوہݨا لڳدا۔ ہی ڳالھ تاں۔ ہاں ہاں، میچ کھیݙسوں، سوہݨا لڳدا۔ ہاں، محنت تاں تھیندی پئی ہے۔ آئے ہائے ہائے۔ ملیر جوڑ کے مار پاݨی، جوڑ کے۔ جوڑ کے مریندا پئے سئیں۔ ہاں، اے پچ پک ونڄے۔ ویور حالی میں میلے کوں تقریباً 10، 12 دی دیر تے ہے۔ پر لڳسی تھئی میلہ، اے ݙیکھدے پئے وے جیکی وریان جائے وے۔ اے ݙیکھ سڳدے وے چار چفیروں۔ آئے ہائے، میلے دی پیور جگہ ہے۔ اتھاں کئی کمی نہ رہسی میلے دی۔ چلو ملیر، بس تساں ٻیا پاݨی بھری آؤ۔ اوکے۔ تے میں ولا ویوراں کوں دربار ݙکھا گھناں۔ ویور، او پاݨی تھوڑا گھٹ ہے، ݙیکھ سڳدے وے۔ ادھا پچ سنہا تھیا پئے تے ادھا اڄاں سکا ہے۔ انہاں کوں اساں سنہا کر کے ہک ول شام کوں لیپا چاڑھنے۔ ہݨ ڄلدے ہیں تہاکوں دربار ݙکھیندے ہیں۔ اے ملیر میرے ویندے پئے نے، ٻیا پاݨی بھرݨ ویندے پئے۔ ویورز، اے جیڑھا میلہ ہے نا، اے حسن شاہ تے بھورے شاہ دا میلہ ہے۔ اے حسن شاہ، بھورے شاہ ݙو بھرا ہن۔ اے انہاں پیراں دی یاد اچ اتھاں میلہ لڳدے۔ انہاں دی تہاکوں مزار وی ݙکھینداں۔ اس ٹائم نا جیڑھی مزار ہئی، اونکوں شہید کر تے ولا تعمیر کرݨ، ہیں وجہ توں شہید کیتے نے۔ اے کم تھیندا پئے۔ ݙیکھ سڳدے وے، تہاکوں ݙکھینداں بیک کیمرے نال۔ ویور، اے ہے وے انہاں دے ݙوہیں دے پیراں دی جا، یا مزار ہے وے، ݙٹھے وے۔ تے ہݨ ترٹا پئے سامان سارا، شہید کر تے سامان ہی ݙالے کر کے چا ڳن۔ تے ہݨ نویں مزار تیار تھیندی پئی ہے، ہیں وجہ توں ہک شہید کر ݙتا ڳئے۔ ویور، اے سارے پیر ہن حسن شاہ تے بھورا شاہ، انہاں دی یاد اچ اے میلہ لڳسی۔ تہاکوں ݙکھیندے ہیں، اے وی دربار انہاں دی ہے۔ ویور، ہک ٻئی اے مزار ہے، اے چھوٹی جہیں ہے۔ مین جیڑھی مزار ہے، او اوہا ہے جیڑھی میں تہاکوں ݙکھائی ہے، شہید جا تھئی پئی ہے۔ ݙسدی پئی ہوسی تہاکوں اتھوں۔ تاں ڄلدے ہیں ہݨ، ملیر ہوݨی آ ڳئے ہوسن پاݨی بھر کے۔ او پاݨی کھٹ ڳیا نا، او پاݨی بھرݨ ڳئے ودے ہن۔ ویور ݙیکھ سڳدے وے، نویاں سلھاں وی آیاں پئین، اینٹاں مزار تیار کرݨ واسطے، تے ٻیا سامان منگویسن۔ فائنلی ویور، اساں پچ دا کم سارا کر کے تے اس ٹائم گھر آ ڳئے ہیں۔ گھر دے نال آ ڳئے ہیں تے اڄ دی ویڈیو دے اتھیں کرنے اینڈ۔ ملدے ہیں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔